امید کرینداں کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ دوستو، کافی عرصہ تھی ڳئے، کافی ݙیہاڑاں تھی ڳئن۔ ٻہوں عرصے توں تہاݙا ساݙا سانگا نہ بݨیا ہا۔ سوچیندا ودا ہم جو ولا ہک دفعہ یوٹیوب چینل تے لائیو آ کے دوستاں نال گپ شپ تے پیار محبت دیاں ڳالھیں کروں، پیار ونڈوں۔ تے ہݨ ایں کوشش نال دل ٻدھ کے تساں دوستاں دے نال گپ شپ کرݨ کیتے حاضر تھیاں۔ سب توں پہلے تاں دوستو، اے چینل سرائیکی جھوک ٹی وی، اے میݙا چینل نہیں، اے سارے وسیب the channel ہے، سارے سرائیکیاں the channel ہے، سارے زبانیں the channel ہے، سارے پاکستان وچ، ٻاہر ملک وچ رہݨ والے مسلمانیں the channel ہے، دوستاں the channel ہے۔ تے جیڑھے سڄݨ وی آن لائن آسن یا میݙی ویڈیو سݨسن، تے سب توں پہلے تاں سرائیکی جھوک ٹی وی کوں سبسکرائب کریسو اور لازمی سبسکرائب کریسو کہ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال، تہاݙے ہک بٹن دباوݨ نال تاں تہاکوں کجھ نہیں تھیوݨا، لیکن میکوں فائدہ تھی ونڄݨے۔ سبسکرائب کریسو، لائک کریسو، اتے جیڑھے دوست میݙا پروگرام سݨدے ٻیٹھن، لائیو ݙیہدے ٻیٹھن، او کمنٹس وی ضرور ݙیسن۔ اتے ایں پروگرام کوں جتنا تھی سڳے دوستو، شیئر کریسو اور لازمی شیئر کریسو۔ ساݙے وسیب دے خوبصورت شاعر، بلکہ ایں وقت جیڑھا ساݙا پروگرام سݨدے ٻیٹھن سئیں شفیق شجرا کمسن سئیں ہوݨی، انہاں دی محبت وی ساݙے نال ہے۔ مہر اجمل خاموش سئیں ہوݨی، او وی ساݙے پروگرام دا حصہ ہن۔ تاں دوستو، میں آساں اپݨے اصل ٹاپک والے پاسے کہ کجھ ݙینہاں پہلے ہک کتاب ساݙے وسیب، ساݙے ڈسٹرکٹ مظفر ڳڑھ چھپی ہے، سرزمین مظفر ڳڑھ۔ جیندے مصنف محمد شہزاد خان سئیں ہوݨی ہن۔ سرزمین مظفر ڳڑھ خوبصورت کتاب ہے، خوبصورت، جیندے تے انہیں مظفر ڳڑھ دے کافی سارے نامور دوست ہن جیڑھے، انہیں دا انہیں فوٹو وی ݙتا، انہیں دا ذکر وی کیتا انہیں۔ تاں ہر حوالے نال ہک شاعریں تے انہیں شاعریں دا ٹاپک نہ رکھیا۔ انہاں سیاست تے وی ڳالھ کیتی، ثقافت تے وی ڳالھ کیتی، کھیݙیں تے وی ڳالھ کیتی، شوبز تے وی ڳالھ کیتی، ادب تے وی ڳالھ کیتی۔ ہر حوالے نال انہاں ایں ڳالھ کوں سراہیا، خوبصورت ڳالھیں کیتیاں۔ تو میں جݙاں اے کتاب ݙٹھی تاں ہک تہیہ کیتا دل دے وچ کہ دوستیں نال ٻہہ کریں گپ شپ وی کریسوں، ایں کتاب دے وچوں دوستیں دے مضمونیں تے ڳالھیں وی کریسوں، پیار محبت دیاں ڳالھیں وی ونڈیسوں۔ ایں بہانے تہاݙا ساݙا سانگے نال خوبصورت ڳالھیں وی کریندے رہسوں تے پیار محبت دیاں ریتاں وی ونڈیندے رہسوں۔ تاں دوستو، سب توں پہلے جݙاں میں اے کتاب ݙٹھی تاں ایں کتاب دا پہلا پہلا میں مضمون جیڑھا تساں دوستیں دی نذر کیتا، شیئر کیتا۔ اور جیویں ہی میں کتاب کوں کھولیا تاں کافی سارے مضمون آئے۔ سب توں پہلے میݙا 224 صفحہ کھلیا تے پہلے پہلے میݙے سڄݨ معروف شاعر ساحر رنگ پوری سئیں ہوݨی دا مضمون ساݙے اڳوں گزریا، جنہاں خوبصورت سیرت، خوبصورت اور خوبصیرت، ہر خوبی دے مالک۔ تاں پچھلے ݙینہہ میݙی ملاقات تھئی انہاں دے نال، جناب شفیق شجاع کمسن سئیں ہوݨی دے توسط نال۔ شفیق شجاع کمسن سئیں ہوݨی نے پروگرام بݨایا کہ جناب ہوݨی نال گپ شپ کرݨ دا۔ تاں میکوں ݙسیونے سئیں ساحر رنگ پوری سئیں ہوݨی نال گپ شپ کرݨ سانگے ڄلدے پئے ہیں رنگ پور۔ تاں میکوں ٻہوں وݙی خوشی تھئی، دل خوش تھیا۔ تاں میں آکھے چلو ہک عظیم ہستی نال مل کے ساکوں وی کجھ سکھݨ دا موقع ملسی۔ تاں جس وقت اساں ساحر رنگ پوری سئیں ہوݨی کول ڳئے، انہاں کوں مل کراہیں میݙی پہلی ملاقات ہئی۔ پہلی ملاقات دے وچ سئیں ہوݨی نال جیڑھے ویلے ملیوسے تے ایویں پتہ لڳا کہ اے ساݙی پہلی ملاقات کائنی، اے کافی عرصے دی ملاقات ہے۔ پتہ ایویں لڳدا پیا ہا جو ڈھیر صدیاں توں اساں ہک ٻئے کوں ڄاݨدے ہیں، ڈھیر عرصے توں اساں ہک ٻئے کوں ڄاݨدے ہیں۔ جیویں جو ڳالھ کریندے پئے ہاسے سئیں ہوݨی دی کتاب دی، جو سئیں ہوݨی جو کتاب چھپی سرزمین مظفر گڑھ، انہیں سرزمین مظفر گڑھ اچ جݙاں ذکر کیتا ساحر رنگ پوری سئیں دا، باغی تخت لاہور دے انہیں عنوان ݙتا۔ او لکھدن کہ معروف نوجوان سرائیکی شاعر ساحر رنگ پوری ساحر رنگ پوری سئیں ہوݨی دا اصل نام عبدالمالک سلطان ہے، مگر قلمی ناں ساحر رنگ پوری دے ناں نال ادبی حلقیں ڄاݨے تے پہچاݨے ویندن۔ آپ ہوݨی جنوری دی پہلی تاریخ 1985 کوں مظفر گڑھ دے تاریخی قصبے رنگ پور دے ہک چھوٹے جہیں گاؤں، چھوٹی جہیں وستی چاہ سیالو اچ پیدا تھئے۔ ابتدائی تعلیم رنگ پور اچ ہی حاصل کیتی۔ F S C, government post graduate college Muzaffargarh اتے گریجویشن سائنس کالج ملتان کیتی۔ ایم ایس سی اور ایم فل دی تعلیم university of engineering and technology Lahore اچ حاصل کیتی۔ 2014 اچ یونیورسٹی آف اوکاڑہ اچ بطور لیکچرر لڳے۔ تاں دوستو، ہک خوبصورت شاعر، جݙاں جو کامسٹیٹ یونیورسٹی اچوں ریاضی دے مضمون اچ پی ایچ ڈی وی کیتی، پی ایچ ڈی کریندے پئن ایں وقت۔ ہݨ تک انہاں دے ݙو مجموعے کلام، مجموعہ کلام شائع تھی چکن۔ انہاں دا پہلا مجموعہ کلام ہے کہ باغی تخت لاہور تے، 2010 اچ شائع تھیا، جݙاں جو ݙوجھا مجموعہ کلام چوڳ 2012 اچ شائع تھیا۔ میکوں لڳدا ہا جو میں افلاک تے ودا ریہاں، جتنا عرصہ امڑی تیݙی ڈھاک تے ودا ریہاں۔ اے ہئی او مضمون جیڑھا انہیں اپݨی کتاب سرزمین مظفر ڳڑھ اچ چھاپیا۔ تاں پیارے دوستو، جیویں جو سرکار ہوݨی دے بارے انہیں لکھیا، انہاں دا کجھ ݙینہاں پہلے سوشل میڈیا دے اتے وی میں ہک نظم سݨی، جیڑھی ایں وقت ٻہوں ساری پاپولر تھی چکی ہے، ٹلی دا الا۔ تاں دوستو، ڳالھ اوہا تھیندی پئی ہے کہ جیڑھے دوست ایں پروگرام کوں ݙیہدے پئن، او ہک دفعہ سرائیکی جھوک ٹی وی سبسکرائب لازمی کریسن، سبسکرائب کریسن، کمنٹ ݙیسن، کمنٹس دے نال لائک کریسن، شیئر ضرور کریسن۔ تاں ساحر رنگ پوری سئیں ہوݨی خوبصورت شاعر ہن۔ رنگ پور دی ہستی، رنگ پور دی سرزمین، سرزمین مظفر ڳڑھ تے ابھردے ہوئے ستارے، جنہاں دی شخصیت تے، جنہاں دے کلام تے جتنا وی ڳالھ کریجے، اتنا تھوڑی ہے۔ جے اگر اساں انہاں دے کلام تے ڳالھ کرݨ ٻہوں یا انہاں دی شخصیت تے ڳالھ کرݨ ٻہوں، تاں پروگرام وی، ٹوٹل پروگرام the time وی پورا نہ تھیسی۔ تاں دوستو، اے ڳالھ مختصر جہیں ساحر رنگ پوری سئیں ہوݨی دے حوالے نال سرزمین مظفر ڳڑھ توں گھدے ہوئے ہک مضمون ڳالھ مہاڑ کریندے پئے ہاسے۔ اتے ایویں ہی سرزمین مظفر ڳڑھ دے وچوں اے سلسلہ ڈیلی دا شروع کریسوں۔ اے ڈیلی دا ایویں پروگرام کریندے رہسوں اور ایں کتاب کوں مکا کے دم گھنسوں۔ زندگی رہی تاں ول تساں دوستیں نال ڳالھ مہاڑ دا موقع ملسی تے گپ شپ کریسوں۔